سان هڪڙو موالي آهيان پر مان هنن کي ڏسي رهندم، هنن جا ڀتا به مان ڏسي رهندم، هنن جي سرپرستي به مان ڏسي رهندم، هنن کي توهان کي تنگ ڪرڻ به. اڙي بابا جيڪي سرپرستي ڪيو ٿا منشيات جي اڏن جي، اها سرپرستي ڪري جيڪڏهن منشيات جا توهان اڏا بند ڪندؤ ته ههڙا مجبور ماڻهو ڪونه ايندا هيروئن وٺڻ ادا. اڏ ئي نه هوندا ته هي ڇو ايندا؟ انهن جي سرپرستي ڪيو ٿا 8 کان 10,000 روپيا هفتو هر هڪ کان وٺو ٿا پيا. هر هڪ کان، هفتو نه ڊيلي جو هر هڪ کان وٺو ٿا پيا. جي اهي هلائڻ ڇڏي ڏين، هتي ڪوئي گتي کڻڻ وارو ڪو هيروني توهان کي نظر ئي نه ايندو. پهرين اسان شڪارپور، لاڙڪاڻي، پير ڳوٺ هليا وياسي. هتي نه ايندا هئاسي، نه ملندو. ملي ٿو ته اسان وٺون ٿا، پيئون ٿا. هاڻي ڪهڙا ڪهڙا هتي اڏا هلائن ٿا وا؟ سر نالا ٻڌائي مهرباني ڪر. نالن جي خبر. نالا ٻڌائي مهرباني ڪر. نالن جي خبر ڪونهي پر ننڍا ٻار ان اسان کي جيڪا خرچون ڏيندا آهن وٺي ڏئي ويندا آهن پوء ٻار پوء هل ڪنهن جي گهر جا نه ڪنهن جا کائن. ڏاڍو دل کي روئاري ٿو وڇوڙو پياري ماڻهو وڇوڙو پياري ماڻهو. غريبن جو ساٿي هيو. ڪڏهن مليو آهين هن سان؟ مان مليو پي آهيان ۽ مان کي پوليس مان سان وڙهي مان انڊيا آيو هن منهنجي مدد ڪئي مان کي اهو ڏينهن ياد آ بس هن جا ٿورا مان هاڻ ڪيئن لاهيان مان فوت ٿي ويو تصوير ڏسي بيهي رهيو. ڇا ڪندو آهين تون؟ مان باٺا گدا لڳندو آهيان. ارمان اٿئي نه؟ ارمان مان ان ڪري روئيندو هوندو آهيان. ڪلاڪ ۾ وري اهڙو اٿي ٿو. ڇو جي مان کي مان کان نفرت نه ڪيائين. مان ويم هن جي دفتر ۾ مان گڏ ڪرسي تي ويهائي ماني گهرائي ڏنائين. ائين ڪرسي تي ويٺو مان هاڻي مان اسان جي گهٽين ۾ ماڻهو ڀڄائي ڇڏيندا آهن. ڏاڍو دل کي روئاري ٿو وڇوڙو پياري ماڻهوء جو وڇوڙو پياري ماڻهوء جو ڏاڍو دل کي روئاري ٿو.